ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما وارزقوهم فيها واكسوهم وقولوا لهم قولا معروفا۔ و دستا مدیت بے وقوفانی وتی مالاں، ہما کہ اللہ ءَ جوڑ کتگنت شمئے گزران ءِ سبب۔ اسلام چوکہ یک عام جہانی دینے و دراہیں انسانانی واسطہ ایں، پمشا آئی ءَ انسانانی ہر وڑا و ہر چیز ءِ تہا رہشونی کتگ۔ چوکہ مال و دولت ءَ انسان ءِ زندگی ءِ تہا یک بلاہیں بنے ہست و انسان ءِ گزران ہمیشی سرا انت، پمشا اللہ پاک ءَ ہر جاگہ آئی ءِ نگہداری کنگ ءِ حکم داتہ۔ اے آیت ءِ تہا اللہ پاک ءَ مال ءِ نگہداری کنگ ءِ رہبند مارا گوشتگوں و آ چے وڑا نیست و نابود بیت، آئی ءِ نیمگا ہوں آگاہی داتگ۔ آئی ءِ نگہداری کنگ ءِ رہبند ہمش انت کہ آ کم عقلیں مردمانی دست ءَ دیگ مہ بیت۔ ادا لفظ سفہاء ءِ تہا جنیں آدم ہوں کایاں و کسانیں چک کہ آ فہم و بود ءِ عمر ءَ سر نہاں و گنوک ہوں کاینت و کم عقل، پرچا کہ اشانی عقل و شعور کم انت۔ پمشا اگاں مالانی مستر و کماش اے وڑیں مردم کنگ بہ بنت، گڑا الما آئی ءِ تہا خیر مان نہ بی و آ چہ دستا روت و گار بی۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ مال ءِ نگہداری کنگ فرض ایں و آئی ءِ برباد کنگ گناہ ایں و آئی ءِ نگہداری کنگ ءِ تہا اگاں یکے کشگ بہ بیت، آ شہید ایں، انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت: من قتل دون ماله فهو شهید، ہر کس کہ وتی جائزیں و حلالیں مال ءِ سرا کشگ بیت، آ شہید حساب ایں، اگاں مسلمانے بہ بیت۔ سنن ابی داؤد، کتاب السنہ، باب فی قتال اللصوص۔ و آیاں بوارینیت چہ آیاں و بپوشائینیت و بگوشیت آیاں جوانیں ہبر۔ بزاں چو ہوں مہ بیت کہ آ چہ مالا پہک زبہر کنگ بہ بنت، محروم کنگ بہ بنت، بلکہ کد حاجت و گنجائش ءِ جنین و چکانی سرا مال خرچ کنگ بہ بی و آیانی حاجتانی خیالداری کنگ بہ بی۔